ذکر، وظیفہ، جیڑھا کجھ کریندی کر ونڄ۔ اچھا، توں مزدور آدمی ہئیں، تھک ویندی۔ میں نرم مولوی ہاں، لیکن ہیں توں تلے نرمی نہیں۔ ایہو 17 رکعتاں پڑھ چا وے ملکہ، 17 رکعتاں۔ او وی کٹھیاں نہیں، قسطیں۔ ایویں سویرے ݙو دفعہ، ݙو رکعت، ولا چار، ولا چار، ترائے ست، ترائے ولا چار، چھوٹے۔ وا عیش کر، کھا پی جو مرضی کر، 17 رکعتاں تاں پڑھ چا۔ تیکوں بݨایا ایں واسطے جے گندا قطرہ وی، اساں گندی شے ݙیکھوں نا، گندا پاݨی بھکا سݙیندے سے، ایݙے سٹ وے۔ اے گندا پاݨی رلاؤں، گند دا گند ہی بݨدے۔ کیا کہݨا میرے علی دے اللہ دا، میرا مالک تیݙے کیݙے سوہݨے شاہکار ہن۔ انسان کݙاں بݨدے؟ یخرج بین الصلب والترائب، مرد دی صلب دی ہڈی اور عورت دے سینے چوں نکلے ہوئے پاݨی کوں کٹھا کر کے توں بݨاویں تاں گندا پاݨی بݨدے۔ علی دے اللہ دا کمال ہے، سوہݨی شکل والا انسان بݨا چھوڑ۔ میں جیویں میرے جملے نو گلو میں قدر نہیں کرݨ دے، میرا قصور ہے سید، او گلو ذاکر ہوئے تو توجہ کرو۔ اللہ اکبر۔ یا رسول۔ میری مجبوری ہے جو میرے کوں محنت ڈھیر کرݨی پوندی ہے۔ قبلہ دی نسل چوں، قبلہ محمد یار شاہ صاحب دی ساری نسل چوں ڈبل ہیں علاقے کوں میں ہنڈائے۔ ولا او جیلے بندہ بار بار آوے، اوکوں محنت کرݨی پوندی، یار اے نہ آکھیں جو کوئی پراݨی ڳالھ کر چھوڑی اس۔ ہݨ انہیں جہیں دے وچ حسین سئیں میݙے بھائی ہن، 95% میں پڑھدا، جیڑھی 5% حسین سئیں پڑھدن، او وی کتھوں میکوں ٹور ݙیندن۔ توجہ ہے نا میݙا سوہݨا؟ تے ڳالھ اے ہے بابا، میں کوشش کریندا ول محنت کر تے تساں توجہ کرائے، چاہے زیادہ لمبی گفتگو نہیں۔ ہݨ ڳالھ اے ہے جو ہوں سوہݨی تصویر بݨائی ہے۔ ماء دے پیٹ چوں غذا مناسب کائنا ہئی، حیات ݙتی اس، مناسب غذا کائنا ہئی، تیݙے پیٹ توں تیکوں غذا جاری کیتی اس، جو اے جیلے دنیا تے ہوسی زبان نال اللہ دا ناں چیسی، مصطفیٰ دا ناں چیسی، مرتضیٰ دا ناں چیسی، حسین دا ناں چیسی، ایندی زبان پلیت نہ ہووے۔ او ماء دے شکم وچ تاں او تیݙی کریندا رہ ڳئے تیکوں پاک۔ ہݨ توں غیبت کر تے، کوڑ مار تے، بے ایمانی کر تے، لوگیں دے نال ظلم کر کے زبان کوں پلیت نہ کر۔ اللہ تیکوں پاک بݨائے، تیݙی زبان کوں اپݨے ذکر دا برتن بݨا تے اہل بیت دا ذکر وی تیݙی زبان توں جاری کراوݨا ہے۔ اچھا، لیبلوکم ایکم احسن عملا، بحث تاں کافی لمبی ہے، میں زیادہ نہ ونڄاں۔ احسن عمل کون کرے؟ بابا، ہک ہے عمل کثیر، او لازمی ہے، ڈھیر عمل، جتی کر سڳدی کر۔ ہک ہے احسن عمل، قبول عمل۔ اللہ سئیں جیڑھا تیݙے کول گھن گھنسی، توجہ ہے؟ اچھا، ٻی تاں ڳالھ ݙسی ونڄاں، جیڑھے عمل کریندے سے، اے عمل بݨدے کیویں ہن؟ وݙا نسخے والی ڳالھ ہے، ملکہ توجہ کرائے تھوڑی جی۔ اے عمل لسٹ بݨ کے 12ویں بادشاہ مہدی دے دربار چ ویندے۔ اولی الامر ہے نا سئیں، میرے مولا ٹک مار کیتی، اے میں نہیں آہدا، وݙے مجتہدین، ٹک مار کیتی، تیݙے عمل پرواز کیتی۔ مہدی کیا چاہندے؟ عمل کثیر ہی کرو، قبول عمل ہی کرو۔ تبلیغ ہی ساری کر چکا۔ ہک ہے عمل کثیر، ہک ہے عمل قبول۔ او کیویں تھیسی؟ میں تہاکوں مثال ݙیندا، نماز ہے نا سئیں، نماز واسطے پہلے ضروری ہے وضو۔ کئی سعودی عرب وچ کئی ایہو جے عرب، نماز the time جو تھیا، تھوں استنجا ہے تے بھاویں کائنی، وضو ہے تے کائنی، پلیت خدا دے تے نہ، اللہ دے طاہر بݨ تے آ، وضو کر۔ نماز دی نماز واسطے، آغاز واسطے شرط ہے توں وضو کر۔ وضو کیتی، نماز پڑھی، قبول کیویں تھیسی؟ توجہ ہے میرے پاسوں؟ میں تاں جملہ روایت توں پہلے بزرگیں دا جملہ پڑھداں جو برکت زندگی چ آندی ہے، بزرگیں کوں یاد کرݨا ہے۔ پورے پاکستان دے علماء دے استاد نن ݙاݙا سئیں، وݙے وݙے ذاکر انہیں کول پڑھن۔ عاشق احمد مقبول ڈکو قبلہ صاحب علم ہی ݙتے تاں ذاکری دی تعلیم، لیکن اعتدال رکھ، بیلنس رکھ۔ شان وی ہووے، فرمان وی ہووے، ارمان وی ہووے، اہل بیت تاں راضی ہے۔ حدیث توں پہلے قبلہ دا جملہ، او حدیث تے مشتمل۔ فرمیندے ہن، پورے اعمال دی قبولیت دا دار و مدار نماز تے، ان قبلت قبلت ما سواہا، نماز قبول، سارے عمل قبول۔ ان ردت ردت ما سواہا، نماز رد، باقی عمل وی رد۔ پورے اعمال دی قبولیت دا دار و مدار ہی نماز تے۔ نماز دی قبولیت دا دار و مدار ہی اولاد علی اور علی دی مقدس ولایت بیان تے۔ اللہ اکبر۔ یا علی، اللہم صل علی محمد۔ اے اعمال کرݨے نے، ول دربار، ولی اعظم دے دربار چ ونڄن یا قبر چ علی دے سامݨے پرچہ ہووی، فیل نہ تھی۔ جملہ دا تہاݙا ہاں ٹھر ونڄے، توجہ جے کیتی ہوئی۔ وے 70، 80 نمبر نیوے گھن سڳدے، سلمان ابو ذر نیوے بݨ سڳدے، 33 تاں گھن۔ سوکھی مثال ݙتی، سمجھ آ ونڄے، لوک پچھوں سمجھ آندی پئی، سر ہلاؤ ٻیٹھے۔ ہاں، 33 نمبر۔ اچھا یار، اساں کریمے کوں منݨ والے ہیں، ہک نمبر گھٹ تھیا، ݙو تھے، ترے تھے، 32، 31، 30، شفاعت ہے۔ ہݨ میکوں تساں اے ݙسو، چٹا پرچہ چا ونڄو علی دے دربار اچ، علی دے ݙیکھݨ توں پہلے تاں اساں آپ شرم توں پاݨی تھی ویسوں جو حیا کروں۔ او امام المتقین ہے، او امام کائنات ہے، او آقا فخر موجودات ہے، امیر ممکنات ہے، کجھ تاں علی والا اثر ہووے۔ اور ہک زمانے دے وچ توں عبادت کریندی، تیکوں خیال یاد آندن امیر علیہ السلام دی مقدس عبادت۔ مسجد کوفہ چ علی سجدہ زمین تے کرے ہا، میرے مرشد علی دی روح عرش دے اتوں طواف کریندی ہے۔ توجہ ہے؟